السلام علیکم ورحمۃ اللہ. سامعین، 16 محرم الحرام ہے، 15 اگست ہے، سوشل انڈیا نیوز میں آپ کا خیر مقدم ہے. اس وقت ہم طالب علم محمد سہیل، محمد انس، امیر الدین اور محمد ابراہیم کی تلاوت کلام پاک اور چہل حدیث، یعنی 40 حدیثوں میں سے چند احادیث پیش کر رہے ہیں. یہ چاروں ہی طلبہ جامعہ حسینیہ سروٹ پیر مظفر نگر میں زیر تعلیم ہیں اور ماشاءاللہ ادارے کے نائب محتمم مفتی محمد ندیم صاحب کے شاگرد رشید ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. سورۃ التوبۃ مدنیہ، براءۃ من اللہ ورسولہ الى الذين عاهدتم من المشركين. فسيحوا في الأرض 14 شهرا واعلموا أنكم غير معجز الله وأن الله مخزي الكافرين. وأذان من الله ورسوله إلى الناس يوم الحج الأكبر أن الله بريء من المشركين. ورسوله فإن تبتم فهو خير لكم وإن توليتم فاعلموا أنكم غير معجز الله. وبشر الذين كفروا بعذاب أليم. إلا الذين عاهدتم من المشركين ثم لم ينقصوكم شيئا ولم يظاهروا عليكم أحدا فأتموا إليهم عهدهم إلى مدتهم، إن الله يحب المتقين. فإذا انسلخ الأشهر الحرم فاقتلوا المشركين حيث وجدتموهم وخذوهم واحصروهم وقعدوا لهم كل مرصد. فإن تابوا فأقاموا الصلاة وآتوا الزكاة فخلوا سبيلهم، إن الله غفور رحيم. وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله ثم أبلغه مأمنه، ذلك بأنهم قوم لا يعلمون. بسم الله الرحمن الرحيم. بچوں کی سہل چہل حدیث، حدیث نمبر 1، الدین النصیحۃ، دین خیر خواہی کا نام ہے بخاری. حدیث نمبر 2، الصلاۃ نور النماز نور مسلم. حدیث نمبر 3، الصدقۃ برہان الفقار دین اسلام کی دلیل ہے مسلم. حدیث نمبر 4، الصبر ضیاء صبر مسلم. حدیث نمبر 5، الصیام جنت روزہ ڈالا یعنی قدر سے بچاؤ مسلم. حدیث نمبر 6، ایاک مزنہ بدگمانی سے بچاؤ منتفع ہمارے. حدیث نمبر 7، ایاک الحسدہ حسد سے بچاؤ ابو داؤد. حدیث نمبر 8، المسلم اخو المسلم مسلمان کا بھائی مسلم. حدیث نمبر 9، علیک بتقوی اللہ ہمیشہ تقوی اختیار کرو بخاری. حدیث نمبر 10، القرآن شافع، قرآن قیامت میں سفارش کرے گا ابن حبان. حدیث نمبر 11، فعلیکم بسنتی ہمیشہ میری سنت پر عمل کرو ابو داؤد. حدیث نمبر 12، سم اللہ خاتم بسم اللہ کرو بخاری. حدیث نمبر 13، قل بیمینی کا دائیں ہاتھ سے کہو بخاری. حدیث نمبر 14، قل مما یلی کا اپنے سامنے سے کہو بخاری. حدیث نمبر 15، سواب المسلم فسوق، مسلمان کو گالی دینا اپنے منتفون علی. حدیث نمبر 16، علیکم بالصدق ہمیشہ سچ بولو منتفون علی. حدیث نمبر 17، ایاکم الکذب جھوٹ سے بچو منتفون علی. حدیث نمبر 18، لا تشربن خمرا شراب ہرگز نہ پیو رواہ احمد. حدیث نمبر 19، املک علیک لسانک اپنی زبان کو قابو میں رکھو احمد و ترمذی. حدیث نمبر 20، ولیسا بیتک اپنے گھر میں رہا کرو احمد و ترمذی. حدیث نمبر 21، وبکی علی خطیئتک اپنے گناہوں پر رو احمد و ترمذی. حدیث نمبر 22، بجتنب الغضب غصہ سے بچو الجان الصغیر. حدیث نمبر 23، الدعاء يرد البلاء دعا مصیبت پر ڈال دیتی ہے الجان الصغیر. حدیث نمبر 24، الندم توبہ توبہ غنا پر ندامت کو کہتے ہیں الجان الصغیر. حدیث نمبر 25، ولا تقع
اوقات اور قطع تعلق مت کرو، متفق علیہ۔ حدیث نمبر 26، ولا تدابروا ایک دوسرے سے دشمنی مت کرو، متفق علیہ۔ حدیث نمبر 27، ولا تباغضوا آپس میں کنا مت رکھو، متفق علیہ۔ حدیث نمبر 28، ولا تحاسدوا آپس میں حسد مت کرو، متفق علیہ۔ حدیث نمبر 29، کل بدعت ضلالہ، ہر بدعت گمراہی، متفق علیہ۔ حدیث نمبر 30، یسیروا ولا تعسروا، آسانی پیدا کرو، تنگی مت کرو، بخاری۔ حدیث نمبر 31، بشیروا ولا تنفروا، خوشخبری دو، نفرت مت دلاؤ، بخاری۔ حدیث نمبر 32، من صمد نجا، جو خاموش رہا اس نے نجات پائی، ترمذی۔ حدیث نمبر 33، لا ضرر ولا ضرار، نہ نقصان پہنچاؤ نہ نقصان دو، احمد۔ حدیث نمبر 34، کل شیء بقدر اللہ، ہر چیز اللہ کی تقدیر سے، مسلم حق المسلم۔ حدیث نمبر 1، الدین النصیحہ، دین کے رقوائی کا نام ہے، بخاری۔ حدیث نمبر 2، الصلاۃ النور، نماز نور ہے، مسلم۔ حدیث نمبر 3، الصدقۃ القرآن، زکاۃ دین اسلام کی دلیل ہے، مسلم۔ حدیث نمبر 4، الصبر ضیاء، صبر روشنی ہے، مسلم۔ حدیث نمبر 5، الصیام سنۃ، روزہ ڈالے یعنی دوزخ سے بچاؤ، مسلم۔ حدیث نمبر 6، ایاکم والظن، بدگمانی سے بچو، متفق علیہ۔ حدیث نمبر 7، ایاکم والحسد، حسد سے بچو، ابو داؤد۔ حدیث نمبر 8، المسلم اخو المسلم، مسلمان مسلمان کا بھائی ہے، مسلم۔ حدیث نمبر 9، علیک بتقوی اللہ، ہمیشہ تقوی اختیار کرو، بخاری۔ حدیث نمبر 10، القرآن شافع، قرآن قیامت میں سفارش کرے گا، ابن حبان۔ حدیث نمبر 11، وعلیکم بسنتی، ہمیشہ میری سنت پر عمل کرو، ابو داؤد۔ حدیث نمبر 12، سم باللہ، فاتح وقت بسم اللہ پڑھو، بخاری۔ حدیث نمبر 13، کل بیمینی کا، دایا سے خواہ، بخاری۔ حدیث نمبر 14، کل مما یدی کا، اپنے سامنے سے خواہ، بخاری۔ حدیث نمبر 15، سباب المسلمی فسوق، مسلمان کو گالی دینا گناہ ہے، متفق علیہ۔ حدیث نمبر 16، علیکم بالصدق، ہمیشہ سچ بولو، متفق علیہ۔ حدیث نمبر 17، ایاکم والکذب، جھوٹ سے بچو، متفق علیہ۔ حدیث نمبر 18، لا تشربن خمرا، شراب ردی مت پیو، رواہ احمد۔ حدیث نمبر 19، املک علیک لسانک، اپنی زبان کو قابو میں رکھو، احمد و ترمذی۔ حدیث نمبر 20، ولیسعک بیتک، اپنے گھر میں رہا کرو، احمد و ترمذی۔ حدیث نمبر 21، وبکی علی خطیئتک، اپنے گناہوں پر رو، احمد و ترمذی۔ حدیث نمبر 22، تجتنب الغضب، غصہ سے بچو، الجامع الصغیر لسیوطی۔ حدیث نمبر 23، الدعاء يرد البلاء، دعا مصیبت کو ٹال دیتی ہے، الجامع الصغیر۔ حدیث نمبر 24، الندم توبہ، توبہ گناہ پر ندامت کو کہتے ہیں، الجامع الصغیر۔ حدیث نمبر 25، ولا تقاطعوا، قطع تعلق مت کرو، متفق علیہ۔ حدیث نمبر 26، ولا تدابروا، ایک دوسرے سے دشمنی مت کرو، متفق علیہ۔ حدیث نمبر 27، ولا تباغضوا، آپس میں کینہ مت رکھو، متفق علیہ۔ حدیث نمبر 28، کل بدعت ضلالہ، ہر بدعت گمراہی ہے، متفق علیہ۔ حدیث نمبر 30، یسروا ولا تعسروا، آسانی پیدا کرو و تنگی مت کرو، بخاری۔ حدیث نمبر 31، بشروا ولا تنفروا، خوشخبری دو، نفرت مت دلاؤ، بخاری۔ حدیث نمبر 32، من صمد نجا، جو خاموش رہا اس نے نجات پائی، ترمذی۔ حدیث نمبر 33، لا ضرر ولا ضرار، نہ نقصان پہنچاؤ نہ نقصان اٹھاؤ، احمد۔ حدیث نمبر 34، کل شیء بقدر اللہ، ہر چیز اللہ کی تقدیر سے ہے، مسلم۔ حق المسلم علی المسلم خمس، مسلمان کے مسلمان پر پانچ حق۔ بسم اللہ الرحمن الرحیم، بچوں کی سہل چہل حدیث۔ حدیث نمبر 1، الدین النصیحہ، دین خیر خواہی کا نام ہے، بخاری۔ حدیث نمبر 2، الصلاۃ نور، نماز نور ہے، مسلم۔ حدیث نمبر 3، الصدقۃ برہان، زکوٰۃ دینا اسلام کی دلیل ہے، مسلم۔ حدیث نمبر 4، الصبر ضیاء، صبر روشنی ہے، مسلم۔ حدیث نمبر 5، الصیام جنۃ، روزہ ڈال یعنی دوزخ سے بچاؤ ہے، مسلم۔ حدیث نمبر 6، ایاکم والظن، بدگمانی سے بچو، متفق علی۔ حدیث نمبر 7، ایاکم والحسد، حسد سے بچو، ابو داؤد۔ حدیث نمبر 8، المسلم اخو المسلم، مسلمان مسلمان کا بھائی ہے، مسلم۔ حدیث نمبر 9، علیک بتقوی اللہ، ہمیشہ تقوی اختیار کرو، بخاری۔ حدیث نمبر 10، القرآن شافع، قرآن قیامت میں سفارش کرے گا، ابن حبان۔ حدیث نمبر 11، فعلیکم بسنتی، ہمیشہ میری سنت پر عمل کرو، ابو داؤد۔ حدیث نمبر 12، سم اللہ، خاتے وقت بسم اللہ پڑھو، بخاری۔ حدیث نمبر 13، کل بیمینی کا، دایاں سے خواہ، بخاری۔ حدیث نمبر 14، کل مما یلی کا، اپنے سامنے سے خواہ، بخاری۔ حدیث نمبر 15، سباب المسلم فسوق، مسلمان کو گالی دینا گناہ ہے، متفق
علیہ. حدیث نمبر 16 علیکم بالصدق ہمیشہ سچ بولو متفق علیہ. حدیث نمبر 17 ایاہم والکذبہ جھوٹ سے بچو متفق علیہ. حدیث نمبر 18 لا تشربن خمرا شراب ہرگز مت پیو رواہ احمد. حدیث نمبر 19 املک علیک لسانک اپنی زبان کو قابو میں رکھو احمد و ترمذی. حدیث نمبر 20 ولیسعک بیتک اپنے گھر میں رہ کرو احمد و ترمذی. حدیث نمبر 21 وابکی علی خطیئتک اپنے گناہوں پر رو احمد و ترمذی. حدیث نمبر 22 اجتنب الغضب غصہ سے بچو الجامع الصغیر. حدیث نمبر 23 الدعاء يرد البلاء دعا مصیبت کو ٹال دیتی ہے الجامع الصغیر. حدیث نمبر 24 الندم توبۃ توبہ گناہ پر ندامت کو کہتے ہیں الجامع الصغیر. حدیث نمبر 25 ولا تغاضوا فتا تعلق مت کرو متفق علیہ. حدیث نمبر 26 ولا تدابروا ایک دوسرے دشمنی مت کرو متفق علیہ. حدیث نمبر 27 ولا تباغضوا آپس میں کنا مت رکھو متفق علیہ. حدیث نمبر 28 ولا تحاسدوا آپس میں حسد مت کرو متفق علیہ. حدیث نمبر 29 کل بدعت دلالہ ہر بدعت گمراہی ہے متفق علیہ. حدیث نمبر 30 یسروا ولا تعسروا آسانی پیدا کرو تنگی مت کرو بخاری. حدیث نمبر 31 بشروا ولا تنفروا خوشخبری دو نفرت مت دلاؤ بخاری. حدیث نمبر 32 من سمک نجا جو خاموش رہا اس نے نجات پائی ترمذی. حدیث نمبر 33 لا ضرر ولا ضرار نہ نقصان پہنچاؤ نہ نقصان اٹھاؤ احمد. حدیث نمبر 34 کل شیء بقدر اللہ ہر چیز اللہ کی تقدیر سے ہے مسلم. حق المسلم علی المسلم خمس مسلمان کے مسلمان پر پانچ حق ہیں.